ڇا حال آهي؟ خير خير. الحمدلله اوڪي. ها، الحمدلله. بس مون کي ڪيڪ وٺڻا هيا. جي، ها، بس ڏسون ٿا، پسند ڪيون ٿا. ٻيو خير آهي؟ سر السلام علیکم۔ السلام۔ سر۔ حال آهي؟ Thank you sir. حڪم ڪيو سائين. ڪيڪ کپي ٿو سائين. ٽائيٽ پارٽي لڳي ٿي، ٽائيٽ لڳي ٿو. ها، 50 پوائنٽ وارو ٺاهيندو هڪڙو ئي وڏو. سائين ڏسو ڪهڙو ڪيڪ پسند ڪندو؟ بس ڏيکاريو هڪڙو، پر معنيٰ ڪيڪ اهڙو هجي جيئن منهنجي ڪيٽيگري آهي، منهنجي حيثيت آهي، اهڙو ڪيڪ هجي. اچي سائين، هي ڏسو. ڊزائن ڀلي آهي سائين، ماشاءالله. ها. هي گهڻي جو آهي سائين؟ هي 400 رپئي جو. 400؟ هڪ وي I P به آهي، ٻيو به آهي. سائين ڪيڪ اهڙو ڏيکاريو نه جهڙي منهنجي حيثيت آهي، منهنجي جيڪا ڪيٽيگري آهي نه سائين. ها، ڪيڪ سٺو ڏيکاريو سائين. وارو آهي، سٺو ڏيکاريو سائين. ڏيکاري، اهو ڏيکاري. هن کي ڳاڙها ڪپڙا ويڙهيا اٿو ڇا؟ نه سائين. باقي هي به اٿو. هي ته چانهه جي پتي لڳل اٿو سائين. نه سائين. هي سر ڏسو، هي ڏسو. تون چپ ڪر. ورتو هي 10 12 ڪيڪ ورتو. ڏسين ته پسند ٿي ڏسي. 5 رپيا وڌيڪ ٻڌائيس. ها. سائين هي گهڻي جو آهي؟ هي سائين 1100 رپيا جو. 1100؟ سائين مان توهان کي چوان ٿو منهنجي ڪيٽيگري وارو ڪيڪ ڏيکاريو سائين، توهان ڳالهه سمجهه ۾ توهان کي نٿي اچي. اڃا هن کان ڀلو ڏيکاريان سٺو. هي ڏيکاريس. ها؟ ڏسو ڀا، هي ڏيکاريو. وي I P. هي ٻئي پوائنٽ جو آهي. آهن سڀ وي I P سائين. سائين ماشاءالله آهي، چمڪن ٿا سڀ. سائين هي زبردست پيسٽري وارو ته مهانگو ته هن کان سٺو ته هي ته اندر رک. جي ها. واهه واهه، هي سائين ڄاري لڳل اٿو، مڇر جي اندر نه وڃن. ها، وي I P آهي. چرچا ئي آهن، مشڪرو آهن. نه نه، مشڪري جي ڪهڙي ڳالهه. هي گهڻي جو آهي سائين؟ هي 1500 رپيا. 1500؟ سائين هاڻي توهان لڳي ٿو نوان بيٺا آهيو هتي. الائي سائين مون کي ڪيڪ اهڙو ڏيکاري جهڙي منهنجي ڪيٽيگري آهي، جيڪا منهنجي حيثيت آهي سائين. صفا وڏو 50 پوائنٽ وارو ڏيکاريان. پائونڊ 50 پائونڊ وارو ڏيکاريان. وڏو ڪاٿي آهي؟ وڏي ۾ وڏو. هي سڀئي کڻي ڏي، پيڪ ڪري ڏي سڀئي. هي سٺو اٿو، هن ۾ مکڻ پيل اٿو. ها سائين. ها. دل به سچو گيهه پيل اٿو هن ۾ هي گهڻي جو؟ بادام، اخروٽ. هي 2500 رپيا. سائين توهان نٿا سمجهو ڳالهه کي، ٿورو هيڏي اچو. اصل ۾ سائين مان مولائي آهيان، ڪو 100 150 ڪيڪ ڏيکاريو، توهان ڏيکاريو ٿا ڪڏهن 1500، ڪڏهن 2000، ڪڏهن 2500. اڙي هي ڇا آهي؟ هي ڪهڙو ماڻهو آهي؟ هيڏو سارو ٿلهو متارو، ايڏيون مڇان، ڪيٽيگري، ايڏو ڪار تون لٿو آهي، تو مان ڏٺو آهي توکي. اهڙو ماڻهو اهڙي گهٽيا قسم جي ڳالهه. سائين مان ڪهڙي بيڪري ڪهڙي آهي؟ توهان ڏسو، توهان اسان جي بيستي ڪرڻ آيا آهيو يا ڪيڪ وٺڻ آيا آهيو؟ ڪنجوس ڪوئي. سائين مان ته توهان کي يقين چوان پيو نه، منهنجي جيڪا ڪيٽيگري آهي، اهڙو اهڙو ڪيڪ ڏيکاريندو آهيان، سڄا مان توکي چيڪ ڪرائيندو آهيان. مهانگو مهانگو ڪيڪ، تون 150 رپيا وارو ڪيڪ جي لاءِ تون بيڪري تي چڙهي آيو آهين. ڇو سائين 150 پئسا نه آهن؟ هاڻي هتي قائد اعظم جو فوٽو نه آهي، منهنجي پيءُ جو فوٽو آهي ڇا؟ ڳالهائين ڪيئن ٿو يار؟ هاڻي هڪ ته ٿلهو متارو توکي، اسان بيڪري وارا اسان جا ڪسٽمر ايندا آهن، هاڻي تنهنجي ڇا بيستي ڪيون؟ تون ڪرڻ ته پنهنجي بيستي چاڙهائين. منهنجي گهر واري جي سالگرهه آهي، مون کي اها پياري آهي، ان جي ڪري چوان ٿو ڪيڪ ڏيو سٺڙو. پياري ٿي ته پوءِ ڪار تون لٿو آهين، ڪيٽيگري ٿي، ڪنجوسائي ڇو ٿو ڪرين ايتري؟ مهانگو ڪار تي اچي پيو همراهه، چيومانس مان کي کڻي هل بيڪري تي، منهنجي پيءُ جي ڪار آهي. واهه سائين واهه. لٿين پاڻ تو ڇوڪرو ڏسي ٿو، اسان سي سي ڪيمرا ۾ ڏسون ٿا، پاڻ چاٻي سان لاڪ ڏيئي پوءِ اندر آيو آهيان. سائين ڪار ۾ معنيٰ غريب نه ويندو آهي، ڇڙا امير ماڻهو ڪار ۾ ويندا آهن. يار ڪهڙو ماڻهو آهي تون، ڪهڙي ڳالهه ڪري ٿو؟ سيڪيورٽي کي سڏ ڪيان ڪڍايائين. هاڻي ڀائي ان ۾ تون بيستو، هاڻي بيستو ڪرايان ٿو. سائين ڪو 100 150 ڪيڪ اٿو ته ٻڌايو. 150 واري پاپن جي ٿيلهي وٺي وڃ، باقي ڪيڪ نه آهي. ڪيڪ 100 ۾ نه آهي؟ 100 150 جو ڪيڪ ڪيئن ملندو؟ پهريون مان ٻڌايان نه، يقين چوان پيو مون کي پنهنجي اسان تنهنجي ڪيٽيگري ڏٺي، اسان جو ته گراهڪ آهي، سٺو ڪسٽمر آهي. ڪيٽيگري جي ڳالهه ڪري پيو يار، بس ڪسٽمر آهي نه ڳالهه. ٻئي ڪسٽمر نڪر هاڻي ٻاهر، هاڻي بس سڏ ڪندومانءِ سيڪيورٽي کي، هلي وڃ بابا. هلڪو نه آهي يا 100 150؟ نه آهي بابا، هي بيڪري سٺي تي آهي، وڃ هوڏي ڪاڏي پاڙي ۾ لوڪل بيڪري تي وڃ. بيڪري جو نالو آهي اسان جو، هي ڏس نالو لکيو پيو آهي بيڪري جو، هي ڏس ڪهڙو وي I P bakery, ڪهڙا وي I P. هاڻي ڏسڻ ۾ سٺو وي I P لڳي ٿو. اڌر ٻڌر ڪندا آهيو يار، ڪهڙيون عجيب ڳالهيون ڪرين ٿو يار؟ اسان کي چڙائڻ آيو آهيان ڀلا، مشڪري ڪرڻ آيو آهيان؟ اوڌر ته نه ڏيندؤ؟ نه بابا، اوڌر ته نه ڏيندا. 150 هاڻي ڏيانو، ٻيا وري ٿريشر هلي ٿي وڏيري جي، اتان وري ڪڻڪ کڻي ايندم، وڪڻي ٻيا ڏيئي ويندومانو. هاڻي معنيٰ اسان تنهنجي عزت ڪيون ٿا، تون وڃين ٿو الائي ڇا ڇا ڳالهائيندو ٿو وڃي. سائين پوءِ تون عزت ڪرين ٿو، مان ڇا بجا ٿو ڏيانو ڇا سائين؟ مان به ته توهان سان ائين ٿو ڳالهايان. اڙي يار نڪر، سڪوٽي گاڏي. ڪڍوس. هي وري چوري ڪڍي ٿا ڪري ڇوڪرا ايندو ڪڍو. آهي. اري چوري اسان وڃان ٿو ته 100 وارو نه ٿي. ناهي بابا مٿو ڇو ٿو کائين؟ هوڏي اسان جي پاڙي ۾ دڪان آ 10 وارو ڪيڪ به اٿس. پوء تون وٺين ها 10 وارا ڪيڪ 50 وٺين ها. اهو ننڍڙو دڪان آ هي وڏو دڪان آ تو وٽ معنيٰ 100 وارو ڪيڪ ڪونهي ماما. يار وڏي عجيب ڳالهيون ڪرين ٿو يار اسان کي صفا سخت. ٺيڪ وڃ يار وڃ اسان جو مٿو نه کا. وڃان وڏو ٿو. سيٺ اسان جو ڏس اسان کي سيٺ ٿو هي گهڻي نه سوپاريون. نه ڪجهه به ناهي توکي ڪجهه ڏيڻو ئي ناهي. نه ڏيندؤ؟ نه. وڏي هيڏي ماما تو وٽ آهي 100 وارو هيڏا ڪيڪ، اهو شاپر ائين نه. ها؟ آيو آهي ڪيتري ڪيتري 150 رپيا. اهڙا ماڻهو به پيا ته چئو معنيٰ ڏسڻ ۾ توکي سٺا لڳندا آهن، معنيٰ هوندن حال پورو. خوشبو خوشبو اٿس ائين آ. وري هن کي تنگ ڪري. هاء هاء ماشاءالله. هاڻي هن کي ڪهي ٿو سيٺ ڏسيس ٿو پاڻ لڳائي. ٿورو کائي ڏسان. اسان جو ڪهڙو ڪم. ها ها بس. ها ها عيد جا مڙئي ڏينهن. مولا خوش. ماما تون ڀلو آ هو ڪنا ٿي ٻئي. هل بابا ٺرڪي ٺرڪي آ بابا اهڙا ماڻهو کوڙ الله وڌائي ٿو هن بيڪري وارن کي مولا خوش. ماما بيڪري جو نالو ڇا آهي؟ من مڊ سٽي. مڊ سٽي جو پيڙو. ڪڏهن مٿو کائي ٿو اسان جا ٻار ته ڪيٽيگري سان وڃان نه ماڻهو چوندا وڏي خريداري ڪئي. ڪيڪ اجائي نه کارايو اٿس يار. اوا سيٺ ٻيو خير آ؟ هي ٿورو کائي ته ڏس نه. مان ته روز کائيندو آهيان توهان کائو. ها پوء مان کي ڏي مهرباني. در کولو. سڀاڻي ڇڏيندو اڄ رات اسٽيج ڊرامو اٿس ان ۾ هي پيڙو گولڊن هال آهي گولڊن. ها جيڪا ضرورت هئي نه ڀلا تون ڏي پئسا ته مان وٺان. مان وانگي تون به در تي بيٺو آهين. جي ها دوستو هي تان هوٽل جو منظر سڄو ڏٺو جيڪو مان رڪارڊ ڪري آيم. فائنلي اسان پهتاسين اندر ڪمري ۾ آياسين ته هتي استاد گامون ويٺو. سائين السلام عليڪم. استاد ڪهڙا حال آهن؟ استاد شڪارپور ۾ تمام بهترين ڊيڪوريشن سان هي هوٽل کليو آهي ۽ ان جي اڄ افتتاح به هئي. تان اڄ هتي ڇا محسوس ڪيو ٿا هن هوٽل جي لاء دوستن جي لاء ڪجهه ويوز؟ افتتاح ته ڏاڍو زبردست هو، وڏي رش لڳي پئي، ماڻهن جي ڏئي وٺي ٿڪا هم برابي جي سائين. ۽ روزو به کوليوسين، اڄ ڏاڍو مزو آيو جي. ۽ مان ته چوان ٿو شڪارپور ۾ فرسٽ ڪلاس هوٽل کليو آهي، ڪهڙي نالي سان آهي؟ غريب نواز. غريب نواز، غريب نواز. غريب نواز هوٽل آهي ۽ باقاعدي ڪڙهائي آهي، ماني آهي، سروس سٺي آهي، ماڻهو سٺا آهن، ضرور اچو لطف اندوز ٿجو. توهان جي اسپيشل ڇا آهي هتي؟ اسان جي ڪڙهائي آهي. ڪڙهائي توهان جي سائين؟ سائين جاتي کڙڪو اتي پپوء ٽڙڪو.